ай духтарак хушрӯ будаи акибай каландар кун ягон хизмат бизмат яке ҳастай. салому алайкум духтарак хушрӯ шо кадӣ? ҳеч не балон кафидая запаска дошт буровардимша ҳечам дам надошта буровардим дам кадан дар кор ягон хизмат ҳастай дам кунемша? майли агар то не ҳозир проблема неста. ҳозир дамаш менаем духтари хула дамаш менаем ихе духтари хушрӯ хизматша накунем кайчира мекунем антане раҳмат раҳмат и дам шид кара о хеле дам шида шумо ҳама вақт мошинтон насос дорену ҳаёт бенасос мешида дар як ҷоя раҳура мемонӣ насос ҳама вақт дар шофёр зарура анзане кадом балониш кафидаги буд? ҳамун пешангиш ҳамин тарафангӣ ҳозир мечаспонам нӯша хизматро мекунам насосига лозим нест ина тамом дига ай насокшам наворварда 100% чиз кадом балон кафидаги аст? балони ҳамун пеш ина тарафангӣ шед ҳозир насбш мекунем дамкрат апти дамкрат кам ёрдам кун даракашрӯ дамкрат и даи раҳҳои шумо мошин тамоман кам мегаштая? ҳои тарафода як ду мошин дар як рӯз мегзара дар як ҷои балон кафид ки бовар кунед 1 соата истодагим ягон мошин намебигарда хайр ама бори одамои хайрхоҳ ҳастай кӯкари балони калитиш дар куҷоя духтарак хушрӯ балони калити? ин ҳаминҷода ин ҳаминҷода инҷода шет куҷушта бош ҳаминҷода наёфтамш ёфте ёфтамш я овнаду духтарак хушрӯ нама духтарак хушрӯ монда шуде биги бимонуш я духтарак хушрӯ мегум куҷо рафтеси мо тарафи чилдухтарон рафтестем чилдухтарон рафтеси яке дар раҳ паҳ бо балон сис нашав мегӯ ай мошина ягон кинҷак даи ягон ҷоак монуму амраҳ катид бирам яке бо дам памат сис нашава қатима амраҳ то уҷара компрессори худам ҳушёр мешавад ҳечи худатонро беҳтар ҳис мекунед? хеле беҳтар шудам худо ба шукр. чанд бор ба шумо мегӯям камтар фикр кунед, камтар асабӣ шавед, ба дарсҳо камтар аҳамият диҳед, аммо шумо гӯш намекунед маро. намакҷон ҳамин дарда ки худо дод шифошам худо метиҳам. саломатиро ҳам нигоҳ кардан дар кор аст ку. бале ки гапам дуруста. киоша намедонам.
سلام علیکم بچه‌ها. نازت خوبه؟ ما هم شاگرده استاد اینجا باشم. ولی استادم اینجا از ولی بیمار شده مرحمت کنید بذارید بایم خونه همجا دم ها؟ نه هم خونه استاد سلام علیکم. بیا شاگرد. جان سلام علیکم. علیکم السلام. نازل شاگرد خوبی؟ سلامتی ها نازل؟ رحمت جان شیکنی؟ مرحمت. سلامتی ها خوبه؟ خدا را شکر استاد. شما هستین؟ رحمت شاگرد عزیز. خانگی ها هم سازن؟ میشه استاد ناز رحمان. اما فهمیدم که بیمار شدن زیغشون رسیدم. من خبرتون بیارم. سلامت باشید دادری جان. سلامت باشید. آخه که بیمار خداوند بیمار میکنه با شفا میده. انا همین دیروز شدید یا همین روز گفتم من. آها. من رفت داشتم تو یک باشون ببینم با کارم. ای سلامت باشید. این فوزال ایخل پیشتر شنیده نه اومده بود دین اومد. فوزال شاگرد اومده بود. با در همین بالای بیماری مو کم تر زیخ مو کرد. اینه. چی میگم؟ خیلی بچه یازده. همین گفتم که هم خیلی بیمار شدم همین در در اومد همین مثل خیلی همینجا شیشته گفت وو استاد خوبه اخی گفتم خوبم گفت استاد باور کنه این همین در بیماری شما را با فکرم بسیار عذاب داد. گفتم چی با؟ میگه که رنگی سک خراب شده استاد. ولی بیاین فوزایل هم خیلی به استاد. ولی شاگرد رنگی سک خراب شده نگو. میگن رنگی سک خراب شده. اهمیت نتونین صبح کم به یک قامه هست ولی ایشون شما کم ترسوس این بقات شاین داردان شاین ایشون با رنگ خوب فربه میشین استاد جان خیلی دو کنم من برم استاد کار دادیر میشم خیلی با کس کار برکه سلام بشین استاد جان خودش شروطیه اما نشنم روتون سیاه حیوانا مردک ای شاگردتون رفت؟ نه یک پیاله چای کرده استه بودم این دفگاه این سطح چای شما نیا بیا اینجا شین زنه با چی شو؟ شاگرده همی به معنی تربیه کردیم ده من گفتم که شما فقط برایم شاگرداتون عصبی میشوین خیلی کم میخینه خیز نه اگر چای که بودم کنم خیز سلام کفایی این مردک چای گفتگیتون مرحمت کنه چای نوشه عصب آرام کنه اصلا آرامی شکر خام تزان الان خوراک پختی؟ بله حاضر تمام میشود خوراک با کیه؟ نمیدانم باز کی باشد یک پیاله چون هم خوردن نمیمونم کنی بین کیه؟ میرفته بینم لبای خوش نم لبای علیکم السلام استاد اینجا باشم. بله استادم اینجا نه بدونم. کم ترمزه شون نیست بیمار شده گیم ممکنه خواهش. بله مرحمت کنید این دری راسته کنم اینجا ده ها؟ بله سلام علیکم. علیکم السلام بیانه مجان سازی تینجی دوست درینه مرم از مرم هم داشت زنم شما دینه مجان شما دینه هر دوم کرد استاد جان. خداوند شفای کامل عاجل برای بیمارا از همه بلاها ما رو نگهبان بشه خیلی مجان میشه شکونه خود. سازی تینجی سلامتیات خوبه برنامه که ای سلامت باشه هم دیگه مزه نشیده. او مزن نشیده او مزم نشیده دو روز اولا بچه ها گفتن مزه نشیده دیدیم یک استاد خبر گیریم. خیلی اکر دردی خدا در وقت ما شفا میتیم هیچ بعد این کس خبر گیرید استاد جان. بچه ها آمدن. خبرگیری آمدن شاگرده آمدن یک دو شاگرد فوزایل و او کی چی نام داره او شاگرد دیگر ما این فوزایل شاگرد ها؟ فوزایل شاگرد بعد نعیم جان ما آمدن خبر گرفتن بچه خوبم و هم یک بچه خوبم اکر راست دیگر
کم کم با همین در بالای همین سوختن نمکاو کردن تنجیه خیلی تنجیه فوزایلش اومده او سهر خبر گرفت گفت او استاد با چنان وایما میکنه که او استاد شما اینقدر خراب شده این درد شما را غم داده گفتیم خیلی درد خدا میگه که استاد باور کنه مثل سگ خراب شده همین میگه هم سخنه که گفتی فکر کنی هم میگه مثل سگ خراب شده گفتیم خیلی کم کم بچه بیافرنگه انا با اون نایم جانش اومده میگه استاد شما خوبه سازه گفتم خوبم سازم بعد نفر کردم ده که همین فوزایل همه خیلی میگه فوزایل نایم جان دکتر مثل سگ خراب شده این به عقل دیگرش میگه چی میگه ای استاد باید در گپای وزیر نشوه هیچ گپ نداره باز شما کمتر صحت سلامت شوه رنگ خوب فربه میشه ای بچه به عقل دیگرش با خیلی گرم اخمقا خود در این استاد شما خیلی نمیگه پورا گازمی نه استاد خیلی کنم این تربیه همین ای اهمیتی به تربیهگی دا زنک یا یکم دسترخون او زنک لبه آخی بیار تو یکم چی بیار یک دسترخونه یکم چی بیار حاضر یکم چی در کن نیستن اینم یک پیولا چوی میگیریم بس ای ما گفتیم شما را یک خبر گیریم یک صحبت خیلی خوبه نیمه جان یکم چی در کن نیست یک دسترخون پرتوی با همین یک بشه یا روزه که دیگه هم بشه ولی استاد جان بگه شاگرده خیلی شما را زیر کردن ها خیلی که شاگرد این فوزایلش سر گفته که دیگریش خوب بریم دیگه بیستی خوب فرمی میشه شما یکم مایده زیر نشه استاد جان آخی نیمه جان خیلی عصب و ویرانه میشه زحمت کشیده مهنت کرده این شاگرده رو تربیه میکنی آخی سخنرانی و گپزنی شما می او گپ سری انا همین میروه که این ابله تربیه انسان نه تربیه خر گرفتگی هم